بسم الله الرحمن الرحيم. في الفيديو هذا غنشوفو لوغلوج انتر هورر انتريبتور. هاي لوغلوج انتر هورر انتريبتور. هنا ريغلاج دي بيريود دو مارش اليد دو ميكرو انتريبتور. 15 مينيت بوغ ميكرو انتريبتور. نعم هذا دي بروب ميكرو كونتينيتور. واحد يقوي ريغلي السيزور. هادي برا لا اقرب سيزور. لا هادي سيزور هي هادي صغيرة. يقوي ريغلي 39 مينيت. هذه هو الميكرو انتريبتور. ما هذا تحققهم هذا السيرو ديالها انتريبتور. هنايا اليمونطاسيون ديال لوغلوج انتريبتور. هاي اليمونطاسيون اللي كتدخل من هنا. واحد اغيفي دو كورون باغ لو كوموند دان ريسيبتور. هاو اغيفي دو كوموند دان ريسيبتور. هنا ملي كتغدا ريسيبتور ياخد سوغتي ربعة. هادي كاتر سوغتي دو كورون دو سوغتي اوفر اوروبو. محلول ملي كيكون اوروبو هاهو راه محلول اوفر اوروبو. نورمالمون اوبن كونتاكت محلول اوفيرتيغ. هاهو عربي لان تتعلم هادي permettant la commande d'un récepteur lorsque l'horloge n'est pas actionnée. Inverseur. Le cadre qui se met bien en haut, un récepteur, une casse-conche actionnée, permettant la commande d'un récepteur lorsque l'horloge n'est pas actionnée. Inversement, il faut que je actionne l'horloge qui se met à être dans le récepteur maintenant. Inversement, voilà le contact qui est clip. Maintenant, l'horloge est au repos. L'horloge est au repos. Le look. Continuité. Entre 1 et 2. Allez, continuité entre 1. Continuité entre 1 et 2. Le cantement Europe. Récepteur non alimenté. Récepteur non alimenté. Le neige juge. Je suis quand même juge. Le neige juge. Ah oui. Le neige juge. Le neige juge. الناس ما فهموش لوغلوج. الناس سوغتي دي كورون كونتاكت سوغتي فيرمي اوروبو. هادي ملي كتكون في اوروبو كتكون فيرمي. هاي دابا راه مسدود. ها مسدود بينا مسدود اوروبو. نيك هادي كونتاكت نورمالمون كلوزد مسدود. كونتاكت à ouvertir qui t'aide nous autres permettons avec la commande d'un récepteur lorsque l'horloge n'est pas actionné en réseau ou à cabine de l'année nous ne faisons l'horloge actionné nous normalement la contact monsieur bon bouton rotatif en position arrêt. Là on voit que là non c'est le dire arrêt. L'horloge est au repos. Continuité entre 1 et 2. Réception non alimentée. Les secondes des final continuité 1 1 aïe au juge récepteur non alimenté. Là marche à voir que là non bouton rotatif en position marche forcé. Donc là je
لورلوج ياكسيوني لورلوج خدام هادي راه خدام هاي خدامه لورلوج ياكسيوني كونتينيتي اونتر دابورن دبوميز 1 اي 4 كونتينيتي هنا بين 1 و 4 هاي ترتب الحمر هاي لو ريسيبتور اي اليمونتي ريسيبتور لديز اليمونتي دونك هذا درس ديال شي وحدين ديال الكلام مابغيتش شي شي وحده لورلوج انا عطيتهم درس فيها وباغي مازال غنغوتو بشي حوايج السلام عليكم ورحمه الله